إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما. أما بعد، قال جل وعلا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان، هذا من شيعته وهذا من عدوه، فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه فوكزه موسى فقضى عليه، قال: هذا من عمل الشيطان، إنه عدو مضل مبين. قال رب إني ظلمت نفسي فاغفر لي، فغفر له إنه هو الغفور الرحيم. قال رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أرنا حق حقا وارزقنا اتباعه، وأرنا باطلا باطلا وارزقنا اجتنابه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما. آمين يا رب العالمين. محترم سامعین و حاضرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت موسیٰ علیہ السلام تو فرعون سنز روداد زانان، یعنی حضرت موسیٰ علیہ السلام اس پتہ مقابل پیو کرن حضرت امس حضرت موسیٰ علیہ السلام سے مقابلہ کرن امس فرعون سیت تو کن چھ اس وار وار واتان انشاء اللہ. تو ات رودادس مز زانیو ویسے کہ حضرت موسیٰ علیہ السلام کتھ کن چھ بچپنس مز اللہ تعالیٰ سند پلان مطابق امسی دشمنی خداوند دشمنی باری تعالیٰ ات لگان زن تمس پالان پوسان مگر یہ وچو ویسے کہ اللہ تعالیٰ مومل کر تو بند برائے کرم یہ زانیو اسہ کہ اللہ تعالیٰ نے وعدہ اس کورمت حضرت موسیٰ علیہ السلام نے والدس کہ ثنے گابرز نہیں کہ اسے لوٹاؤ نہیں چکن واپس تو اللہ تعالیٰ پلان ات کن کران کہ حضرت موسیٰ علیہ السلام چھ دود مانان کنس چون حضرت موسیٰ علیہ السلام چھ کنس دود چاونا ماجد دود چبی حرمنا علیہ المرارع اس کر حرام تمس پہ سی دود چون والے سین پتہ اس بین آسان فالو کران حضرت موسیٰ علیہ السلام بھائیس پتہ پتہ حضرت مریم پتہ پتہ آسان پکان سو برہ کن دان تو سو تم عرض کران کہ کیا بہ کرا تہ دلالت اکہ تھی گرچ یم زن تہندس امس بچس دود چاون تہند خاطر بیہ تم امس خاطر سٹھا خیر خواہ تم کر تم یسن امس باد کی تم یسن امس بدی کی تم واتن امس نقصان کی بہرحال ات کن اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام پنہ پلان مطابق پنہ ماجہ کن واپس لوٹان تمس پنہ موج محلس مز پالان دود چاوان وغیرہ بیس الٹ روایت مز یہ آمت کہ حضرت موسیٰ سن موج اخ دود تمان بیس پونس رٹان تمس پونس دن شک گھنہ کہ اصلی موج من تمس تم پونس دان سہ رٹان حضرت موسیٰ علیہ السلام پنس نچوس دود چاونے کی وجہ سو پونس رٹان مگر حضرت موسیٰ ہوں بوڑ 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 گھن دود کم چومت پنہ ماج سو حضرت موسیٰ پتہ مطلع کران اے میان پترا پترا ذہ مون نچو ثہ ابن فرعون کن اعوذ باللہ تم میرے بیٹے ہو
تشوك مسلمان تشي مويل اسناف عمران تشين آباو اجداد چه ابراهيم اسحاق يعقوب عليهم السلام بيشو يوسف تشانيو اجداده ومس عليه السلام چون دين چه دين توحيد شرق دين نكي اشي اكس رب پاكس عبادت کران اشي فرعون خدا زانان كي اشي امس پور آتجاه ني بريف کران برين واش کران ويلي حضرت موسى عليه السلام چه بود گسان يزان ربي پجمت زمنيس على طرف روان ولما بلغ اشده آتيناه علم و حکما يلي سا حضرت موسى اشد دس ووت اشد قرم عرض امس طاقت آس طاقت فل فلش طاقت بردن فنون جوانی ہن طاقت عروجس پٹ آسس وستوا بیئی پنن اقلی طاقت تے عروجس پٹ آسس تو ذہنی تے جسمانی طور یلی موسیٰ علیہ السلام پنیس بلوگس ووت ذہنی تے جسمانی طور موسیٰ علیہ السلام یلی بلوگس ووت اسسا دس تمس حکمت بے کورس علم عطا علم گو یہ موجس نہیں شاما یوزن علم توحید کربا عرضت کن اس چیز کا اس کو پتا چلا اور حکمت کرتے مس عطا اس وزڈم کرتے مس عطا اس وكذلك نجزي المحسنين اتھے کن چھ اس بدل دیوان نیکو کار یعنی اللہ تعالی چھن کنفائن مخصوص تھوان حضرت موسیٰ خطر ہی کیا علم تے حکمت چھن حضرت موسیٰ خطر مخصوص کیا یوس تے تو ہمز محسن آج اللہ تعالی دیتے مس علم تے سوری علم نا تات علم اس پنس مقام اس پر تھوان چھ عقل تے یعنی حکمت دیس یعنی رینڈملی پنن علم نو یوز کرن کیا پرفیکٹلی پنن علم یوز کرنچ تو صلاحیت دس یعنی حکمت اچھا اجت ننو اجت زون اس ونی اوس نہ حضرت موسیٰ پیغمبر بنے مت تمن اس رسالت آمت عطا کرنے کی نبوت عطا کرنے آمت کہ نت اللہ تعالیٰ فرمائن وکذلک نجزی المحسنین اتھے کن چھ اس مزور دیوان نیکو کارن ہر اخ نیکو کار بنو اللہ تعالیٰ پیغمبر نہ بیئی چھن نبوت آسان مزور کی بیئی چھن نبوت آسان بدل کی سو چھ اللہ تعالیٰ سی طرف دیت سو چھ اللہ تعالیٰ سن طرف اخ انعام سو یمس ہچ تمس اوس دیوان انسانو مز رسول یز رسالت نبوت سو اوس نہ یعنی اور یز کیا چھ دام کام کری انسان پتہ تم کس بدلس مز دیا اللہ تعالیٰ تمس تمچ مزور رسالت نبوت کی شکل مز نہ ایسی بات نہیں تھی رسالت اس آسان عطائی یہ اس نہ آسان کمومس کی تو اس لیے چھ صاف ننان صاف کلیئرلی ننان کہ ونس حضرت موسیٰ پیغمبر ام وقت کی مگر حضرت موسیٰ اس نے علم اللہ تعالیٰ عطا کورمت امس پائی لجمت ہم گبتی گئی روزان فرعون سن قوم اس تم ہا چھ سنگ دشمن تم ہا چھ اللہ تعالیٰ سن دشمن تم ہا چھ اسہ دبرائیت ہاں تم چھ اس ظلم وسطمس مس مصیبتس مس مبتلا کرت تم چھ بج بج عمارت اس یہ فورس لیبر کہ میں عرض کر من چھ میں تات کو واپس گسن کہ ان پیرامڈ وغیرہ بج عمارت بناین سانن مسلمانن زبردستی بیگارس مس کر کہ پونسن کہ بدل دیت من اتھے کہ بیچار خبر کتے مسلمان گئی تات پیرامڈ کن یز تال کتے موت خبر کتے ہت بچ تم ہش کتے مزور ہکن کرت فورس لیبر اس بہرحال حضرت موسیٰ وچان ام سندس دلس مز اس نرم گوش پید گومت قدرتی پن ذات مسلمان کن امس یعنی تم وقت مسلمان بنی اسرائیل کن پنس قومس کن امس نرم گوش پید گومت تو قدرتی وچو دلس مز اگر کان چیز جڑ رٹان سو کن نت کن وی شکل کڑا سو ظاہرس پہ کن نت رنگ ظاہر گسان تو حضرت موسیٰ علیہ السلام لوگ پن نفرن ہز حمایت کرن شروع کرن یم زن پن نفر ہز بنی اسرائیل ان کی حمایت کرنا شروع کر دیا تہذ مدد کرن شروع کرن حضرت ایسا مدد کرن یوتا رو تہذ حمایت کرن کہ بنی اسرائیل مز گو حضرت موسیٰ مشہور او یہ موسیٰ اس زن محلن مز روزن وول یہ سون حمایتی یہ سون مددگار وہ نا حضرت موسیٰ ون فرعونس لج پائی ہے یہ کیوں بیوٹ کر ام سب بہت دپان نچو ہیا مگر سہ پہ دپان ہیا پن ہن ثجس نا یہ اصلی بنی اسرائیل مگر مے پالو یہ پن کن کت محلس مز یہ نا گو توتہ چینج فطرت گئیس نی چینج کی یہ توتہ بیوٹ پن کمن پنی بیوٹ مدد کر پنی بیوٹ یہ تم تہذی حمایت کر اتت کیا گو اتت ہوں اخ رفٹ پید گھن کانفلکٹ پید گھن حضرت موسیٰ علیہ السلام تو قبطی حضرت موسیٰ تور فکر او بہ گوس ایکسپوز یہ لگ بہ پتہ تم بیٹھ تمس تھریٹنگ کرنے کھوژن او موسیٰ اگر ٹھیک دوبارہ کورت بنی اسرائیلی یتھ کن حمایت کرو اتھ کن وٹ ایور گو حضرت موسیٰ اس تھوڑا خائف پہن ون روز کاشس
من روز خبردار او بنا دمن من موقع کی چیز کیا کرن میک تی فرمان اللہ تعالی ودخل المدینہ علی حین غفلہ اکلی تسا چھ موسی علیہ السلام دکل گسان شہر اسمس المدینہ شہر چھ کورمت لفظ استعمال سو شہر چھ محقق مفسرین فرماوان سو شہر اس ممفیس اس تم وقت فرعون اس دار الخلافہ تیت یزی دار الخلافہ اس نزدیک اک شہر قاهرة نزدیک اوسا اک شهری کیا چھ ات موجودا ات چھ وکس توئی اسن دی پیرامید وچ مچ ایت نا ات پٹ پیرامید اس نزدیک چھ یمک بقایا جات تقریبا 25 کلومیٹر گریٹر قاهرة اس من چھ قریبن سو چھ آرکیولوجیکل سائٹ من تدی بنیمت تا چھ امک ممفیس یوزن شہر اوس امک بقایا جات اللہ تعالی فرمون یا سا گو ات شهر اس مز ات شهر اس مز دکل ات سٹی مز دکل الہینی غفلہ یل زن ام شهرک ام علاقک ساری باشند کائلولس مز مبتلا یہ ڈیزرٹ ات گرم آسان دہلی نیران کم کر یعنی عمومی طور یہ کران ڈیزرٹس مز اگر تہوس کس حج وغیرہ کور عمرہ کور تم آپ وچمت تم تک دکان وغیرہ کران ظہر پتہ بند تم پہ اصل پتہ کھلان یہ ون عادت تم تیس کران تم دہن تجا یہ آز تم دہن چن کت گرمس مزہ کران اوائڈ کم ہوں نکل تک دن کائلولا ونکس تہ کائلولا اگر کر بہرحال ات حالتس مز گو حضرت موسا یہ اس نا ون خائف یہ تم اس لیے بڑ وچ پکان محتاط بڑ محتاط ام امس پتہ کہ یت ٹائمس نا آس نا یت شہرس مز کہین تہ ہشار یم آسن ساری پنن پنن گرن مز کہ مزور آس نبر کہ تاجر آس نبر کہین تہ آس نبر ساری آسن پنن گرن مز ات مز گو ات حالتس مز ثاوی ات شہرس مز یعنی کہین چھ ہشار ساری پنن پنن یعنی کہین چھ نبر ساری پنن گرن مز ساری غافل کہ حضرت موسیٰ آپ کسی کو پتہ نہیں حضرت موسیٰ اس شہر میں داخل ہو گیا پتہ کیا فرمان مگر حضرت موسیٰ کیا وچ فوجد فیہا رجلین حضرت موسیٰ لب تک زمارد سرش پن پن گھر مز زمارد وچت کیا کران تم کران یق تلان تم اکس جنگ کران لڑائی کران دک دک مکم مک اکس سی مچھ لگا ہاں اکس سی چوب دان لیک تسان ثارن مے بی یک تلان لڑ رہے تھے ہاد آمن شی اتی و ہاد آمن ادوبی اللہ تعالیٰ فرماوان اخ اس تمو مز ام سند گروہ یعنی بنی اسرائیل مز بیاکھ اس من ادوبی بیاکھ اس یہ دشمنوں مز یعنی قبطیو مز اخ اس فرعون سند قوم بیاکھ اس بنی اسرائیل یعنی ون کم سن طرف گھس کر حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل سن چھنا قدرت اہن حظ اس اگر یہ مثال کے طور پر اس وچو نبر دلہ مزی کاشر کنس بہاری سی فرض کرو لڑائی کران اس کم سن طرف کرو کشر سند اگرچہ ہم اس کو جانتے بھی نہیں یہ اللہ تعالیٰ نیچرل تھومت کچھ آئے کہ یہ اس رسول بنان وول ام سی اہس زیادہ پہن ٹینڈنسی ات کن پنس قوم پن قوم حمایت بیم زن موحد دشمن ہز مخالفت یم زن اللہ تعالیٰ سی شرک کران یہ تو قدرتی اس اللہ تعالیٰ فرمان فاستغاثہ الذی من شیعتہ یوسا ام سند گروہ اس بنی اسرائیل نفر اس تم کور استغاثہ استغاثہ دپان مددش طلب کرن تم سز دپان پتہ حضرت موسیٰ اس نا فیمس ون سارے مز گومت بڑ مشہور گومت کہ یہ حاصل یہ کہ طرف داری کران بنی اسرائیل ام سندس دلس مزہ بنی اسرائیل متعلق نرم گوش یہ تہذ حمایت کران یہ تہذ داد رسی کران یہ تہذ مدد کران امس نفر تس بنی اسرائیل امس کریک اے موسیٰ مے بچاؤ ہے یا چھم دگان ہوس امس دگان تمس متعلق آمت کہ سہ فرعون سند کاندر کاندر تو تمس اس فرعون خطر ٹچہ وچہ آن سا تک بنانے تر خطر اس تم لکر اتہ جمع کرم یہ اس ہمس اتنی زبردستی کم کرنا ہوس اس مانان کہ لڑائی گئی ات پہ زبردستی اس کم کرنا پونسن پہ آیا گمت بہرحال لڑائی گئی ات پہ لکر تلنس پہ گئی لڑائی یہ دے موسا مے بچاؤ فستہ گاسا ہو لذیم شی اتی الزیم ادوبی اے موسا مے بچاؤ تھی امس دشمنس نش یہ ماران امے دکنس بہت یہ بے گار کم کر حضرت موسا علیہ السلام وداؤٹ اینی سیکنڈ تھاٹ یعنی کہ امے کی وجہ سے یہ میرے گروہ کا ہے مجھ پر واجب ہے لازم ہے کہ میں اس کی حمایت کروں مدد کروں پتہ کیا گو فوقذہ موسیٰ فقد علیہ حضرت موسیٰ گو نہ غلط اراد کیا وقس اللہ تعالیٰ لفظ کورمت استعمال وقس گو ات ات کن رٹن فل فلش تھاپیر تہ لگا ات دپان وقس بیاک وقس گو ات کن پنچ کرن ات کن اتس کڑ ات کن مش کر دس کور حضرت موسیٰ اخ موسٹ پرابلی آس مشی
آی پی رایس نہ کی یہ روٹ حضرت موسیٰ علیہ السلام لگو امس مچھ مچھ سی کیا کس مسلس اسو اکس خبر کچھ مچھ تگا یہ آشر مہر وت پہ گو کن جائیں شروع دے مشت لیکھ شروع تو مچھو ست ان یہ بوڑ مسلے کھانا حضرت موسیٰ لگو فق ادا علیہ حضرت موسیٰ سن مرت قتل گو اکہ مشت ست موت یہ وچو تھی اللہ تعالیٰ حضرت موسیٰ سن طاقت کران یت بیان کہ تمس اس یوتا اشد دتمت یوتا طاقت دتمت کہ اکہ مشت ست گو فیل حضرت موسیٰ اس ارادہ بالکل کہین تمس تس پائپ لگا مشیا مل یہ ایکسیڈینٹل ڈیتھ یہ غیر ارادی قتل فقدا علیہ قال هذا من عمل الشیطان السمود شریف انسانس کیا گسان اگر تمس بت کن گسان تمس تر تر وتان حضرت موسیٰ اس تر تر مودس هذا من عمل الشیطان ہے یہ شیطان سس کم ہے یہ کیوں کور میں حالانکہ مورن کس مورن کس دشمن دشمن جو آپ کے مد مقابل ہے آپ اس کو مار سکتے ہیں تیل کیا فرمائی تھی موسیٰ علیہ السلام ہاں من عمل الشیطان تک وجہ موسیٰ علیہ السلام اس ماجہ دوپمت اس پیغمبر ہند ذریعہ اللہ تعالیٰ حکم دیتمت یت نبتی قتل کرو ون ابھی انتظار کرو یہ اللہ تعالیٰ ٹچس نبی ثقہ یا باور کران کیاز کہ مسلمان تمہ وقت وقت آیات نازل اس گسان اللہ تعالیٰ نے مسلمان حکم دیتمت کفو ایدیکم اپنے ہاتھ پیچھے رکھو ایون ان سیلف ڈیفنس اگر تھی کفاری مکہ مارن اگر تھی کفاری مکہ چوب دن یت نا واپس دیو اگر تم تلوار تلن تہ خلاف یت نا واپس تلو صبر اے مسلمانو مسلمان آسان سوچان اس کیا گو اس کرو واپس ریکٹ مگر تمہن اس ریکشن اجازت کہین اتھے کن اس نا مسلمان تمت او یت ون کرو صبر تک اللہ تعالیٰ سی حکمت یعنی مے ون اخ رسول سوزن اس کی اقتدام ہے آپ نکلو گے آپ ہجرت بھی کرو گے فرعون گھس تباہ تہ مگر وقتی طور کرو صبر ان تھی حکم ون کیا گو موسیٰ علیہ السلام ما اس بیسکلی یہ قتل کرنے سے ارادہ کی لگون مس سمود توے کور موسیٰ علیہ السلام دس یہ فرمون ہاد من عمل شیطان ہائے یہ گئی شیطان سز عمل ہے می گئی غلطی مے نی مے کتس یہ مار مے نی حکم یہ مارن اگر چی دشمن میون مے مگر ون حکم صبر کرن قال ہاد من عمل شیطان انه عدو مدل مبین بے شک یہ بدبخت شیطان اک نن پٹ سون دشمن تو گمراہ کرن وول نن پٹ دشمن تو گمراہ کرن وول وت ڈالن وول حضرت موسیٰ علیہ السلام اجت یہ کران ہے خدایا یہ شیطان کتھ ذلیل یہ پز پہ نن پہ اس وت ڈالن وول سن تباہی تو بربادی ہند انتظام کرن وول پہ فرماؤن اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام امی وقت دعا ون نبی بنوت کی تھی یاد قال رب انی ظلمت نفسی فاغفر لی فغفر لہ اے میانہ خدایا یہ اکس مومن سن کم حضرت آدمس گو سہو سہو گناہ نا سہو یکدم کورن حضرت آدم تو حضرت ہوا یکدم کورک ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من القاسین شیطانس گئی غلطی تم مجھے معافی کہ یہ انسان سن خصلت کہ جب اس سے غلطی ہو جائے یہ زن پنس فطرت پہ آئم یم سن فطرت مسق آس گم جب اس سے غلطی ہوتی ہے سہ یکدم ربس کن رجوع کران توبس کن یا میانہ خدایا مے ہپری پنس پانس پہ ظلم یعنی مے ظلم بمانے مے کور گناہ یہ دپان مے کر غلطی مے گئی مے گو گناہ حالانکہ یہ ڈیلی یہ اٹمپٹڈ مرڈر کی یہ ایکسیڈینٹل یہ گو یہ غیر ارادی قتل مگر چونکہ حکم اس مار کی مان یہ مانان یہ زانا ہے مے کور میانہ خدایا پانس پہ مے کور ظلم فاغفر لی ہے مے کرتا ون مغفرت اخ مطلب دویم مطلب ہے مے رچتا ون میانہ خدایا غفر دپان دراصل مغفر دپان تت ٹوپہ اس زن جنگس مز سپاہی لگان پن کل بچاؤ خطر غفر دپان اس نے اس کو چھپایا ڈانکا ہے میانہ خدایا مے ڈانک تو مے چھپاو تو کمس نش چھپائی فراونس نش فراونس پائے لگم اس تھی اگر کھانا گسان اس کمس کن رجوع کران میانہ خدایا غلطی گئی ون بچے ون ہاں بچے امی چو نتائجو نش رچم میانہ خدایا تیس حضرت موسیٰ تہ دو اے میانہ خدایا مے ہاں گئی غلطی مے ہاں کور پنس پانس پہ ظلم مے ہاں کر گناہ غلطی ہاں گئیم مے رچ تو مے تھو تو امی کیو برو نتیجو نش محفوظ فغفر لہ اللہ تعالیٰ فرمون فا چھ فا سببیہ امیڈیٹ ریسپانس اللہ تعالیٰ فرمون اللہ تعالیٰ ہن روپ چھ سو اللہ تعالیٰ ہن کور تمس پردہ کت کن کورنس پردہ کنس لج نا پائی ساری اس کت پنن پنن گرن مز خالی ون اکس نفرس پائی حضرت موسیٰ علیہ السلام گو قتل سہ کمس امس مسلمانس یس زن
بني اسرائيل انسان نفر اوس ام سي يم سي سمايت اسمس حضرت موسى ووت ام سي يوت چپاي حضرت موسى ان كور قتل بي وشت كيسي باقي تي سيري الله تعالى هندوري وشت نيش وان اتشن پچو ساي اوف ريليف ها بچوس بنا وشت كيسي حضرت موسى چو ساي اوف ريليف تراون اوه بچوس بنا وشت كيسي قتل كران پات فرماوان قال ربي بما انعمت علي فلن اكون ظهيرا للمجرمين ام يعني خدايا يوسمي نعمت عطا کرت زبا چوت حسب فرعون سال وست شش کی کسی نے مجھے دیکھا نہیں اس کو قبطی کو قتل کرتے ہوئے چاہے اس بچوت حسب چاہے اس میں پرد کرت میں یعنی خدا ات کنس است چ دپان عام عام ام یعنی خدایا ات کن چ میں پرد کرت بوچس ات شکرانس مز چ وعدہ کران میں یعنی خدایا کہ بہ کیا کر فلن اكون ظهيرا للمجرمين کہ با است مجرمن ہند مددگار ذہن تہ بنا یہ گو وعد ث سیت میں یعنی خدایا یت سے میں نعمت کرت چ بچوتس میں فرعون سن امی چونگل نش اس میں الگرب قتل گو امی کس بر نتائج نش روشتس بچ میں یعنی خدایا یہ شس وعد کران بطور شکران بروز ہمیشہ مجرمن مخالف بروز ہمیشہ مجرمن یور کاؤنٹر کران بروز ہمیشہ مظلومن ہز حمایت اس پٹ دیمن الفاظ میں بہرحال یہ زمینی اخ وعد کران اللہ تعالی سے بوچتو وان چھ اللہ تعالی فرمون فأصبح في المدينة خائفا يترقب وان غو صبح دفن دائم دوح اللي من حضرت موسى دراو ات شهر اسمان يشو خائف خائف امش خوف يشو خوف زده يترقب بڑ کوشس يشو بڑ بچان دشن خوف يترقب چه دفن دشن خوف نظر تھوان هاي هي کهما شو میں متعلق قط کران کهما شو لجمس پای میشو قتل پورس پور اتنشن اس اتنٹیو ان کوشس دشن خوف بڑ بڑ نا کوشس روزان تو بیس اس مگر خائف خوف حضرت موسیٰ است خوف ام پت تہ وچو حضرت موسیٰ ام پت تہ کھوچان تم پت تہ وچو سہ سورفس تہ کھوچان تم پت تہ وچو سہ فرعونس تہ کھوچان گو خوف چھ دراصل سن طبعی جبلت یہ سن سائیکالوجی سن نفسیات کہ اگر اس کان ولت پہن چیز وچو اس کھوچان ات چھ غلط کہین مگر خوفس فرق آ گو نیچرل خوف قدرتی خوف کہ بہ وچن سورو بت کن بہ کھوس آرمی وول کر میں گن کاک بہ کھوس یس مے یہ کان اور تبر ہت شاک ہت بہ کھوس کیاز نہ بہ دپس بہ کھوس نہ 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 سو گے غلطی سو گو غلط دپ وہ بالکل غیر فطری چیز ہے ڈروں گا میں مگر تات خوفس سو خوف پنے درجے خوف پٹ کڈت درجے الہیت اس واتناون چھ شرک تاربیت کن فکر اخ شخص میں بت کن مت پتہ یہ ظلم یہ ہے کہ میں نقصان واتن یہ کر میں قتل بس تمس کھوچان اخ چھس بہ کھوچان مگر امیک مطلب چھ یہ کہ بہ زان یہ کہ مے چھ امس ظلم سس ظلم نش مددگار کہیں میرا اس ظالم سے کوئی مدد نہیں کر سکتا امس ظالمس پہ چھ کہیں یہ ظالم چھ ہر کن چیزس پہ یہ کنٹرول تھوان یہ ظالم ہے کہ میں کن تہ قسم نقصان واتن اگر میں نے ایسا سمجھا تیل چھس بہ تمس صفت خدا بندی دیوان سو کم سن صفت چھ ہر کان چیز ہیکہ کرت صرف اللہ تعالیٰ سز سو کم سن صفت چھ اس قتل اس یم سن حکم اس مرت ہیکو زیت ہیکو سو چھ اللہ تعالیٰ سز سو کم سن صفت چھ یم سن حکم اس نقصان ہیکہ واتن سو چھ اللہ تعالیٰ سز اگر بہ یہ سمجھ یہ خطرناک نفر یہ ظالم نفر یہ ظالم ہے بدبخت ہے قاتل ہے کہ یہو چھ سو یم جس میں قتل کرے یہو چھ سو جس میں تباہ کرے یہو چھ سو جس میں برباد کرے وہ بہ چھس امس اللہ تعالیٰ سن صفت دیوان اس وقت میں شرک فی صفات میں مبتلا ہو رہا ہوں سو گو الگ خوف ہو گو الگ خوف مجھے خوف ہو رہا ہے مگر بہس تدبیر کران اخس پن لوکل تدبیر تران بیس ربس دعا تران ام یعنی خدایا میرا شمس بد بخت سن عیزا رسینی نش ات کن ٹور تم بیس دعا کران خدایا اس رچ ظلم ہند ظلم نش خدایا اس رچ کفر ہند کفر نش خدایا مشرکن ہند مشرک نش رچ اس تشنا یہ دعا کرن یعنی تتہ اعتراف کران اگرچہ یہ ظالم ہے یہ جابر ہے مگر یہ اللہ تعالیٰ پور کنٹرول تھوت روی پاکن کنٹرول تم سندس دستس مز بہن سے ڈروں گا ہاں مگر بہ کر رجوع خدا وند تعالیٰ کن کیاز کہ اصل اس حقدار خوف سہ خدا وند تعالیٰ یم نی اصل خدا وند تعالیٰ حقدار کہ اس کھوچو تمس حقیقت امس عام انسان تو عام مخلوق کی وہ کیا کر سکتے وہ کچھ نہیں کر سکتے آپ کو سوائے کہ اذن اذن باری تعالیٰ اس لیے خوف اس دلس مز پید گھان سہ نیچرل مگر تک خوف پنہ درج نبر کڑ تمس صفت خدا بندی دین کہ نعوذ باللہ حضرت موسیٰ علیہ السلام گو نیچرل خوف تو یکدم یہ
یہ کوشس یہ پن تدبیر کرت دچھن کھوور تن تھوان خبر مے متعلق مجھے لک کت کر بہت ایکسپوز گومت مو لکن مجھ پائے لگ مجھے کال قتل کورمت اللہ تعالیٰ فرمان پتہ فإذا الذي استنصره بالأمس يستصرخ أي مسا وش بي سنفر يمس يم قال ما دتس كرمت سوينا بني اسرائيل ما زوس مسلمان ما زمس نو ام وش سنفر يمس قال اس يمس يم قال اس نفر كرمت استصرخ سوش امس بي نادلا يعني دوري قال قرن سمبل يا موسى ما بچاوتا از دس دوري كرك اي موسى ما بچاوتا بي كرك بي شوس كرك دبا اي موسى ما بچاوتا يش سوينا نفر یس کال اس امس کال مدد کر فرمان اللہ تعالیٰ یل ہسا حضرت موسیٰ برو کن گو امس نہ یہ نفر امس کال مدد کر امس امس فرمو کور امس کیا فرموک انک قال له موسیٰ انک لغوی مبین موسیٰ علیہ السلام دوب تمس اسرائیل بنی اسرائیلس دمس ہے ژہ ہا انتہائی ڈرپوک انسان انتہائی بدبخت انسان تو بتہ ڈولمت انسان یہ امک لفظی ترجم یعنی حضرت موسیٰ تمس فرمان ہے ثہ کو انسان چھ اگر یہ گویش تمہ سی دان عربی پہ اگر نا تگان چی لڑائی کریں تیل کیا چھ لڑائی کر یہ حضرت موسیٰ فرمان کال تہ پی ثے میری مانہ مدت ضرورت ونکس تو کریک دان مے بچاؤ اگر تم کو آتا نہیں تم کرتا کیوں ہے اگر نیے طاقت کنس ٹکر رنت کیا چھ دان ٹکر ثے گوئی کیا مگر بہرحال گو نا حضرت موسیٰ کچھ شرارت یہ الفاظ تکڑ حضرت موسیٰ شرارت کھسان امس پہ ہے یار ٹھیک کورت کال تک ونکس تر گو نا ٹھیک ٹکہ تگان کھین تک بل قشر ہند پہ بل نار دان تگان نا کھین پہ نیران ٹھوت پہ نکان کھین پہ نیران یا دم دشمن رس کھنڈ چاران کت کھان ٹھیک کھین کھین تگان ٹھیک کمی دپ تیل امس مقابلہ نیرن اچھا پہ وچھو اللہ تعالیٰ کیا فرمان فرمان فلما ان اراد ان يبتش بالذي هو عدو لهما پتیلی اراد کور منچ تھپتل نہیں منچ تھپتل نہیں پتیلی اراد کور موسی علیہ السلامن کہ سورت تیمس یوز زنی من دون ونی ہن دشمن اوس کس اوس کیپتی اچھو بیا کیپتی یا سینس منچ بدل حمود کالک یوز کیپتی اوس امس علی اراد یوت کور حضرت یعنی اراد مطلب تیم ہچو ات تلن یبتش گو راتن رٹن کال رٹس کن طریقہ رٹس کھچن کتنس کران یل تم اراد کور تمس کپتی رٹن چور کی داڑی میں تنکا اس بنی اسرائیلی اس نا تمس اس وی رو پیمت تمس گئی رائے حضرت موسیٰ آو مے رٹن کیا گئیس رائے حضرت موسیٰ آو مے رٹن تم کیا دوب کال یا موسیٰ اتریدو ان تقتلنی کما قتلت نفسا بلامس ام سن راز فاش کرت اے موسیٰ تھی کمے آسان تھی کن قتل کرن ات کن رات اک متنفس قتل کورتن پنی نفر اتنا دپان سہ پن نیران بد اخر کال امس مدد بی پگہ آیو بی مدد کرنے امس امس گو خوف کی خبر یہ کیا کران یہ ثن مے مرت امیا کور روب ونیا مارم امس ہے ٹھہ مارکا مے تھی کن کھ رات رات مورتن اخ شخص ان ترید الا ان تکون جبارا فی الارض وما تريد ان تكون من المسلمين سنا چھکنی یتھان یت دنیا ہس پٹھ یت کائناتس پٹھ مسلم یعنی اک امن پسند امن قائم کرن وول تہ اک صلاح اک بہتری پد کرن وول بنن بنن یسان کی بلکہ تو چھ کیسا جابر بنن تو چھ کیسا قاتل بنن یا موسی سمارک میچ افسوس حضرت موسی نے اسکی کلات سن دز بوتا ہے ہے امس نے اسن پائی چے کورتس بہ ایکسپوز مچھ رات قتل گونا حضرت موسی ایکسپوز ونک تان چھ پائی وائن لج پائی ہمس کپتیس کم تھو دب شریف انسانس چھ وقت گا پتہ ہاتھ کے طوطے اڑ جاتے ہائی ون لج پائی امس وائن اگر حضرت موسیٰ ہمس رٹا وائن گو ڈیلیبریٹ گو نا ہوس کال سوس الغب وائن گو جان بوجھ کے قتل وائن کور نا حضرت موسیٰ امس دن نیر سہ ثول سہ گو اچھا سہ کت گھ ڈائریکٹ سہ گھس فراؤنس وائن وہ فرعون کو بولنے گیا کت گئی افشا پان ون بیٹھ سری اللہ تعالیٰ فرمان سری بیٹھ پان ون کت کر دربار ہو موسیٰ نے قتل کیا ہے ہو سہ درو اصلی سہ درو سا تم سا اس ثہ اس بنی اسرائیلی اس رچو پانس نش مگر تمس گئی فطرت چینج کی اس کو قتل کے بدلے قتل ہونا ہے قتل کے بدلے قتل ہونا ہے آرڈر درو ڈیتھ وارنٹ درائی کم سز حضرت موسیٰ سز بیس کس ڈیتھ وارنٹ یعنی کی میرے پاس لانا آن یہ شوٹ ایٹ سائٹ یا دپان جہاں دیکھو ادھر ہی اس کو قتل کرو اللہ تعالیٰ فرمان وجہ رجل من اقصی المدینہ مگر اللہ تعالیٰ پورے پلان تھوت سوری پلان
یہ وچھو تھی ام پتہ اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام اکس جائیں فرما ون تھی ژے ماشے رائے موسیٰ علیہ السلام ثہ پانے گھان فرعون تلنک ث پتہ کورنک بوڑ تہ پتہ کورک ثہ الغب قتل پتہ ووتک ث مدین پتہ اک ث تور ثہ کورک پانے نہ ژے نہ کورک یہ پان ثہ ان نہ یت کین تو یہ چھ اللہ تعالیٰ فرما ون تہ یہ سوری پلان اللہ تعالیٰ سن وچھو اللہ تعالیٰ فرما ون فلما وجاء رجل من اقصى المدينه يسعى اک نفر آو دور شہر پٹھ یعنی محل پٹھ شہر مراد بمانے محل محل پٹھ آو اک نفر دوان دوان یسعى دوان دوان یہ موسیٰ علیہ السلام خیر خواہ یہ دپان یہ سوئی سورہ مومن گھ پن سورہ مومن مجھ اللہ تعالیٰ اکس شخص سند ذکر کران اس زن آل فرعون مز فرعون سندو اہل و عیال مس پترے مس کیا تھانت یک تم ایمان مگر تم اس ایمان تھومت سوری سوز مسلمان مگر تم اس ایمان چھپت تھومت فرعون کرے سا نت زیادہ کو یہ سوئی اس واللہ عالم یہ دوان دوان موسیٰ علیہ السلام ہاں کیا دان کر یا موسیٰ یہ اے موسیٰ ان الملأ یأتمرون بک لیقتلوک ہے یہ ما دربار اکس حکم دیوان ژے قتل کرنک یہ آپس میں مشورہ کر رہے ہیں اور تم کو قتل کرنے کا حکم دے رہے ہیں یہ وچھ یہ فلن ژا مرزن اگر ات وچھن ژے مرزن اگر ات وچھن ژے مرزن اس کو قتل کرو جہاں دیکھو یأتمرون بک لیقتلوا فاخرج انی لک من الناصحین اے یہ چلو چلو یہ موسیٰ علیہ السلام بھائی سی چون خیر کھا یہ نہ میں زانک بہ بد کھا بس سی چون دوست ثے پتہ زانک بہ چون بد یسان کی بہ چون خیر یسان تو یہ چل ثم تر سوری پت کن تر حضرت موسیٰ علیہ السلام وت شریف یہ کھوچ آمت قتلس تمہ آلریڈی اس خوف خوفس مز خوفس پہ خوف ات وتان انسانس یعنی سہ گان یا دپان زبان مز ہسٹری یس مز تمہ چھ پی آسان بہت کر حضرت موسیٰ چھ نبی کھی یہ انسان اس لیے ہن عام انسان ہسٹیرک تھی سہ ہی ہسٹریس مز یت نبی یہ نا کی رسول ہی نہیں کہ مگر عام انسان ہے کیت امی چھ پائی بہ کیا اس کے ہاتھ کے توتے بالکل اڑ گئے میں کیا کروں اللہ تعالیٰ فرماون فخرج منہا خائفا یترقب یہ چول اتھے کئی دشن کھوڑ وچھن نہیں نہ تلین پونسہ نہ تلین پلو نہ دوپن ماجہ واتن وچھ نہ کنسی ہاں خائفا یترقب خوف خوفس مز چول یترقب بڑ کوش کوشس بڑ ہوشیار بنت یوت نا کھان وچھم آسن بی بوت یز باند بان تھومت دشن یوت نا کھان پرزنائم پتہ کیا کورن عرض مے دوپ نا خوف گو پنہ جائیں مگر رجوع الی اللہ سہ گو تمیک مطلب گو خوف چھ مے مگر خوفس ٹالن وول کس رب پاک قال رب نجنی من القوم الظالمین اے میانہ رب پاک مے دن نجات یمو ظلمو نش یہ دعا اس خاطر بالکل چسپا گسان اس کمزورن پٹھ اس مظلومن پٹھ کہ اس اسو ربس منگان کا رب یا ربنا نجنا من القوم الظالمین اے سانی خدایا اس دن نجات امی ظلم قوم نش بہرحال اللہ تعالیٰ کیا پتہ اکس نوی نوی اخ من بیا سین گسان شروع ون یہ نیران کتہ مصر مز نبر مگر اخ کت کر پتہ مگر حضرت موسیٰ چھ پی بہ کت گس بہ سو بالکل یہ اکس ہسٹریس مز یہ درو اتھے کن اس کوئی پتہ نہیں میں کدھر جاؤں گا امس اللہ تعالیٰ ہی پکنان پنہ پلان مطابق تمس پتہ اللہ تعالیٰ خوب یہ کتھ ٹک یہ کتھ یہ گھس مضبوط پتہ ان بہ واپس اللہ تعالیٰ امس پلان مطابق پکنان امس پی بہت پہ پکان مخصر یہ اکس علاقہ مز واتان تک مدین دپان مدیان مدیان یہ جارڈن کس یہ زن یہ ریڈ سی چھ ام کس ویسٹ کوسٹس پہ اخ شہر اس یہ اس حضرت مدین بن ابراہیم حضرت ابراہیم اس تریم خاندارن تمس قطورہ ناؤ کیا ناؤ تو اس بوزم زی خاندارن اچھا مگر تمس تریم خاندارن تمس قطورہ ناؤ تم سن اولاد مز اس یہ تم سن نچو اس مدین تم سن نچو اس مدین ام سی مدین سن اولاد مز گو تو اخ شہر بنو اخ ات مدین دپان مدین یہ جارڈنس مز بوجھو تھی یعنی ویسٹ کوسٹ آف یہ ریڈ سی یہ تر علاقہ مز یہ پانے گھن امس پی مدین کت کتن کی روایتن مز آمت امس آو فرشتہ انسانی شکل مز یہ بچار روم دن ولہ بہ ہاوے ٹھے وت گومت آس بہ این ہتھی ان شاء اللہ نہ تمن دہن نیویگیٹر نہ نیویگیشن کا کمپاس وغیرہ وت کت اس کو اللہ نے ہی پہنچایا سمہو بہرحال پہ مدین واتان تک کیا گھان ان شاء اللہ یہ بڑی انٹرسٹنگ سٹوری ولہ یہ بہ این اس پہ چسپا گھان
یِتھ کٔنۍ ییٚمہِ وقتہٕ یہِ نازِل ٲسۍ گژھان تَمہِ وقتہٕ تہِ ٲسۍ مُسلمان مظلوٗم، یِژھ وقت تہِ مُسلمان مظلوٗم ہے. اَسہِ چھُ اللہ تعالیٰ یِتھے تَوے پیٚوان یاد ہے، تُہۍ وٕچھِو اَتھ مظلوٗمیت کِس حالتَس منٛز کیاہ پَزِ تۄہہِ کَرُن تہٕ کیاہ پَزِ تۄہہِ یاد تھاوُن. اِنشاء اللہ اللہ تعالیٰ چھُ پَتھ گوٚو رۄبہِ پاکُے چھُ أمِس کُن رجوٗع کَرو أسۍ تہٕ دَپوس رۄبنا نجنا من القوم الظالمین، اے سانہِ خۄدایا اَسہِ دِ ظٲلِم قومہٕ نِش نجات. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم لا تدع لنا ذنبا الا غفرته، ولا هما الا فرجته، ولا كربا الا نفسته، ولا دينا الا قضيته، ولا مريضا الا شفيته. رب اغفر وارحم وانت خير الراحمين. حاضر تہِ غایبَن منٛز یِم تہِ بیمار تِمن بخشن اللہ تعالیٰ شِفا کاملہ تعالیٰ عاجلہ. مےٚ چھُ اکھ عزیٖز، تٔمۍ کوٚر صُبحٲے کٔر تِمو گُزٲرِش، تٔمِس چھُ والدِ زبردست بیمار، خۄدا وَنہِ تعالیٰ بخشن ژےٚ بیٚیہِ شِفا، شِفا کاملہ تعالیٰ عاجلہ، صبر دیٖنَس، ہمت دیٖنَس، تُہنٛدٮ۪ن باقین مٔریٖزن سان. اَسہِ کٔرِنۍ پَنُن رحم تہٕ پَنُن کرم، اَسہِ دِنۍ ظٲلمو نِش نجات، یِم اَسہِ منٛز مقروٗز تِہنٛدِ کرایہِ قرضہٕ ہِنٛز ادایگی ہِنٛز کٔرِنۍ سبیٖل، یِم بے روزگار چھِ اللہ تعالیٰ کٔرِنکھ حلال روزگار عطا، یِم سٲنۍ اما تِمن کٔرِنۍ مغفوٗر و مرحوٗم، جنت الفردوس کٔرِنکھ عطا، قبرِ ہِنٛدِ عذاب نِش دیٖنکھ نجات، پنٛنہِ دیٖدارَس سۭتۍ کٔرِنکھ مُشرف، تٔتھِس نبی صلی اللہ علیہ وسلم شفاعت کٔرِنکھ نصیٖب. باقٕے دعوانا ان الحمد للہ رب العالمین. یہِ چھِ اکھ لیڈی، أمِس کٔرۍتو اللہ تعالیٰ، أمِس چھُ اورٕ لیٹر تہِ پرٛیزِڈنٛٹ ویلفِیَر کمیٖٹی رام باغ بالا ایٖسٹ کہِ طرفہٕ، أمِس کٔرِو اَتھ روٚٹ خۄدا وَنہِ تعالیٰ کٔرِو فضل، یہِ آسہِ نٮ۪برٕ کَنۍ ہا، یہِ چھےٚ نٮ۪برٕ کَنۍ غالِبَن زٔنۍ تہٕ یہِ ترٛوو مےٚ اورَے آو اَکھ بَرادَر، تٔمۍ ترٛٲو یہِ لیٹَر، أمِس یہِ آسہِ نٮ۪برٕ کَنۍ أمِس کٔرِو مَدَد، أمِس چھِ باضٲبطہٕ لیٹَر سٹیمپ تہِ، یہِ چھِ مطلب یہِ چھِ ویرِفایڈ، یِہِنٛدِ مُطٲبِق یہِ چھےٚ ویرِفایڈ کیس، أمِس چھُ ضوٚرَتھ. اچھا بیٚیہِ کَرٕ ہا بہٕ بیٛاکھ گُزٲرِش، برایہِ کَرم، یہِ چھُ گژھان، یہِ چھُ اِنسٲنی مٔشِد گژھان، مےٚ تہِ آسان بعض اوقات، أسۍ کھسان منٛزٕ نٮ۪ماز پَرناونہِ اَسہِ تہِ آسان مٔشِد گوٚمُت، یہِ چھُنہٕ خۄدا رٔچھِن یہِ کوٚے ایپ نہیں، بوٗلنا کوٚے ایپ نہیں، مگر مطلب پَتہٕ تَتھ ہیبِٹ بَناوُن سُہ چھُ ایپ. اگر موبایل آسہِ کٲنٛسہِ آسان برایہِ کَرم، ییٚتہِ ٲسِو سایلٮ۪نٛٹ تھاوان مسجِد منٛز پٕلیٖز، یہِ چھِ اَکھ گُزٲرِش، موبایل ٲسِو سایلٮ۪نٛٹ تھاوان. آ کٲنٛسہِ گژھِ مَشرَفَن سۄ گٔے تَتھ کیٛاہ کَرو، وۄنۍ چھُنہٕ پَتہٕ تٔمِس ووتُن ڈَنڈٕ ہٮ۪تھ سُہ دَگوُن ژےٚ کیٛازِ گوٚو نو، مگر جان بوٗز کہِ برایہِ کَرم، ییٚلہِ أسۍ مٔشیٖد اٮ۪نٹرٛی کَرو، أسۍ تھاوو موبایل کَم سے کَم سایلٮ۪نٛٹَس پٮ۪ٹھ، ہُہ نہٕ کیٚنٛہہ وایبریشَنَس پٮ۪ٹھ نہٕ کیٚنٛہہ، سایلٮ۪نٛٹَس پٮ۪ٹھ ٹوٹَل. اِنشاء اللہ وَقت دَ وَنان الحمدُ اللہ رب العالمین.